سلام زخبركم تخاتلتي هوت ميديا نتوركي لما أنتي أو ورد حفرم أو يأخذوا ولو قدنا يبرك بيت مرتقدو هنا نركب زلنا بيت مرتقدو خمسة زنري أزلنا بري زبهال يولن حاطرون يولن ما يزبهال أكسس يولن كلاساتون زفرارسو زتوالاشو بزح لمهار مسمارة قدام زخونه بيت مرتي زلو إذا بيت مرتزيو بعصر شعات سمنا شعات عمد مرت قاس أورقورن تخونه سكاب زيزجن بزحت أجمع زلوا وشتيو ያው ዝርዝር ጸጋማቱን ታይሞስ ዝብል ነስረ ሰመር ሙሉ ቀዳማይ ወርቅ ቤት ትምህርት ወዶ ክንገብሪና ሰናይ ጻድቅ ሙሉ ቀዳማይ ወርቅ ቤት ትምህርት ወዶ ካበር ጀሚሩ ዝወጽሑ ዕኖታት ወናብሩ እንታይ ይመስሉ ዝብል ርዕሰ መምህር ከጎብኒና እምስ ንቀጽል ያው ሱማይ መምህር ተወልደ ገረዝ ገብረ መስቀል ይባል ናይዚ ሙሉ ቀዳማይ ወርቅ ቤት ትምህርት ወዶ ርዕሰ መምህር ኮይነ የዝሰርሕ ቤት ትምህርትና ዘለው ዓበይቲ ጸገማት ክንዝርዝር ከለና ሓደ ክንርኢ ከለና ያው ሓደ ቤት ትምህርትና ክንዝርእ ዘሎ ማለት እዩ ያው ቤት ትምህርትና መካባቢያ የውልን ሓጹር ስለዚህ ይውል ድማ ቤት ትምህርትና ዝተፈላለዩ እንስሳ ዘቤት ዝኣትውሉ ሰብ ድማ ዝኣትወሉ ከምደስ ዝበሎ ዝኣትወሉን ዝወጸሉን ኩነታት ይዘንየ ካብዚ ፕሮጀክት እዚ ወይም ድማ ካብዞም ተወለልቲ ክንሕጎዞ ንደሊ ያው ናይ ሓጽር እታወት የልየና እዩ ካላይ ኩነታት ማይ ማለት እዩ ከም ህዝቢ ጣብያ ሁዶ ናይ ማይ ሕጽረት ከቢድ ዝኾነ ናይ ማይ ችግር ኣለና ልዕሊ 3 ኪሎ ሜትር ተጓዒዙ ማይ ዘምጽእ ንማይ ከምጽእ ድማ ያው ትመንገዲ እውን ብጣዕሚ ኣሸጋሪ ስለ ዝኾነ ያው ብገደል ዝጸርፈሉ ኩነታት ኣሎ ማይ ተሸኪሙ ልዕሊ 3 ሰዓት እናምፀ ይኖሩ ዝመርሕ ከም ቤት ትምህርትና እውን ናይ ማይ ዝበሃል ኣክሰስ ከም ዘየለ ናይ ማይ ሓገዝ ከኣትወልና ንደሊ ካብኡ መብራህቲ ዘለናዮ እዋን ያው ናይ ቴክኖሎጂ እዋን ኣብ 21 ክፍለ ዘመን ኣብ ዘለናሉ እዋን መብዛሕትአን ያው ዓለምና ወፂሓቶ ዘንያ ደረጃ ክንበፅሕ እንድሕር ኮይና ዋላ ከም ክልል ክንሪኦ ከለና ኣብዝሓ ኣብያተ ትምህርትና ያው መብራህቲ ኣትይወኒ ማለት እዩ ዝ ጣብያ እዚ ግን መብራህቲ ካብ ዘያኣቶ ክንደይ ብርክ ዝበለ ዓመታት ጽባሕሎም እናተባሃለ ወፂሕሎ ማለት እዩ መብራህቲ ብዘይ ምእታው ድማ ኣብ ተማሃሮና ኣብ ጽሬት ትምህርቲ ኣብ ብቕዓት ተማሃሮና ኣልታው ጽልዋ እናመዝገበ ይመጽሎ ማለት እዩ ስለናት ጅምር ከም ትሪእዋ ዘለኹም ዚኣ ያው ናይ መምህር ክላስ ተማሃሮ እያ እዛ ክላስ እዚኣ ክንሪኣ ከለና ውሽጣዊ ትሕዝታ ክንሪኣ ከለና بقول له أنا منبر يلن تنزل ونابرون ياو تصاويرن سلاي عنيو ياو كاوت موتشي كوي زلمة عندي ولاتي ممر خلاص وعلو كرينايو بتعامي وموتو بتعامي تحز زلق عمق زلق سلمات زغنن نغير مهار استمار متشو زي كونه مخانو لاكبر دون سبالا شوي مخانو مجنزان يكاليو مالتي من مهار حاجة زي ولو يلا يولو نخيل مهار مسمار متشو زي كوي مهار مسمار أو تمهارونا بتخرط يوم كمهارو عين كفات كم تفترون لهم مجنزان يكاليو مالتي كمان نازلنا هو ثالث كلاسات تنوريو كل مهار كلاسنا يا ودكك خمسين مخانو وكل ومبر كم زي البيتروتات كله تسارع مخانو بلاك بورد ستاندرد زحلو بلاك بورد كم زي بلنا فلازم كلهم ناوتات كم زي اللي كبيت ناوتي كي ناوتي تمرت كم زلوا نعزاب كم زكال خلنا يهو زي أو كله بيتروزي أو كله بلوكزي تسارع مخانو ولو قدامي بركي بيت تمرت خدو بسنكي نايت أنت سلعتي سفحتي ودمتاتن أمناتن زقات أمو أنتخونو بفلاي أبز ساعات زيو كبر جميرو حصر زي ولو مخانو ماي زي ولو مخانو مبرحتي ونابر حصرت ممهار خفلتاتن بيت نواباتن مصحفتن كوتاس فح زولو عيناوت تمرت حصرات سلازلوو زما مسلي زرئي زلو صقامات نخفتحو قداي منقستاون زي منقستاون تكالات بفلاي دما تولتن فتوتن عدي أبزن تكالنا بيت تمرتي مولو قدامي بركي بيت تمرتو خدو إيدكم أجيكم نقصرحن مولو لقافات نختقورن بزاقات أمي ساوئي تقريبا ملو هيوت ميديا نيتورك